Jenin, a Palestinian city in the north and west bank of occupied Palestine. It's home to 23,000 refugees, all living in the ghetto-like area of less than 1 square kilometre. In July this year, the camp was the scene of the largest military operation conducted by the Israel Defense Forces in the West Bank since the Second Intifada 2 decades earlier. In 2002, Jenin was at the center of the bloody battles of the uprising, which saw 52 Palestinians killed. And the city remains a hotbed of resistance. Those children who lived and survived the violence of that period grew up knowing only a life of occupation. They saw their friends and families killed and have now taken up the mantle of resistance. The Real News Network spoke to Hania Salama, whose son Farouk was killed by the Israeli army just days before he was due to be married. Farouk ibni awwal ma athar fihi wa khallah yajahid i'tiqal akhu fadi wahshitum fattu alayna adhu darabu hanuni ana damaru ad-dar fa baka umru 7 sanin fahat hiqd wa churuh illa al-yahud mu'amalatuhum as-sayya lil-bashar. فلما صار الانتفاضة هاي آخر اللي احنا فيها هسه الكتيبة استشهد صاحبه عز صاحب إله وفي رد استشهد صاحبه الثاني وبقي كله يابا داود الزبيدي والحصري فجأة اختلف نهائي رجع يعني بقي طالع من السجن ملوش 20-30 يوم. بقول عنهم إرهابية، مين اللي زرع الإرهاب؟ مش هم اللي زرعوه؟ هذا فاروق ابني شاف الاجتياح وشاف الظلم وشاف الخوف. والله طول ما في احتلال وفي يهود ما في مستقبل لبشر. ما في مستقبل لبشر إلا إذا هم دشرونا بحالنا وخلونا شعب نعيش، احنا من حقنا نعيش يا عم، من حقنا من حقنا، أخذوا نص أراضينا ورضينا وكنا يلا دولتين، بس هم مش راضيين يعترفوا بهذا الشيء. مش راضيين في عندهم ناس متطرفه بدهاش دولتين. Hania, like many of Jenin's residents, is a refugee of the 1948 Zionist expulsion of people from across Palestine. Today, these depopulated villages either remain empty or have been razed to the ground to make way for Israel's settlements. Palestinians are banned from returning to these homes. اللي هجرنا من بلادنا اليهود فاتوا على الكرة ذبحوا الأطفال اللي يشوفوه ويشكوا إنه مقاوم بكوا يذبحوه زي ما تذبح الغنم يعني خراف حماتي طلعوا من البلاد فيش حاملين لوعيهم بعدين عمه لفاروق الله يرحمه مصطفى قاسم السلامي شنكوه قبل ما يطلع بقى عنده طموح فاروق يقيم اسم مخيم لاجئ عن نفسه واستشهدوا وان شاء الله اولادنا اللي جايين بكموه بنرجع لاولادنا بناخذ حقنا. With the highest unemployment rate in the West Bank, civilian life in Jenin is marked by poverty and a pervasive sense of danger. Escalating violence and increased Israeli restrictions on Palestinian rights do more to strengthen resistance among the civilian population. The new generation of resistance fighters provide a sense of hope for residents who put their faith in those who live and die alongside them. Farouk's brother spoke to the Real News Network about the role of the resistance fighters in the community. أي واحد بيعتدي عليه بده حماية بده حاضنة بده حاضنة شعبية تحمي من المستوطنين تحمي من اليهود تحمي من الإسرائيليين تجيب له حقه حقه اللي ضايع فهي الناس متعلقة ذرة أمل فإنك أنت تكون مقاوم وإنسان مقاوم فكل الناس راح تكون إلك حاضنة
أي إنسان وطني وحر وشريف بقول إيش؟ أنا مع المقاومة مش ضد المقاومة. في اعتداء على الشعب، في اعتداء من في مقاومة، فيش اعتداء على الشعب فيش مقاومة. إحنا طموحنا كشباب إن مثل ما قال أخوي فاروق الله يرحمه، تعيش حياة كريمة فيها أنفة، فيها عزة، فيها كرامة، فيها شموخ، فيها كبرياء، هاي طموحنا. الاستيطان والاستعمار والمستوطنين يقتلوا بشعبنا ويقتلوا بالصغير قبل الكبير ويقتلوا بالشيخ قبل الطفل، فراح الضفة الغربية مش راح تهدى، راح الضفة الغربية ظلها مستمرة والنار بكلبها مشتعل. In Operation Home and Garden, Israel claimed to target the so-called Jenin Brigade, one of many armed groups fighting the occupation. The raid came at a time of internal political unrest and division within Israel's own political parties and is viewed by critics as a right-wing tool to save face. بتم لإضاء يعني اليمين الإسرائيلي المتطرف، هذا من جهة، ومن جهة يعني هم بدهم مش أي نوع من المقاومة موجودة لشعبنا حتى داخل مناطق السلطة الفلسطينية، بدهم يعني اجتياحات مجانية تقدم لهم من الورود والزهور، ما حدا لا يرميهم بحجر ولا برصاصة. لا يمكن سحق المقاومة يعني لا اليوم ولا غدا، ولا يعني لو جاءت هاي الحكومة أو غيرها، مقاومة متجددة داخل الشعب الفلسطيني، وأي شعب وقع تحت الاحتلال هو من حقه يقاوم، وهذا ما يحصل على مدار كل الشعوب اللي وقعت تحت الاستعمار. There's long been tension between the residents of Jenin and the Palestinian Authority, an unelected administrative body believed to be an arm of Israeli rule. After the July invasion, angry residents protested outside the Palestinian Authority headquarters and accused them of hiding away during the Israeli offensive. هذه البنادق هي البنادق الشرعية التي تخدمنا بالمكرات، هذه البنادق التي تحمينا وقت الشدائد. As some take up armed struggle, others in the community have created citizen-led initiatives to combat Israel's regime. كوننا فريق إسعاف داخل مخيم جنين بجهد شخصي، طبعاً بجهد شخصي. كانت فكرتي إنه إحنا كان عندنا مصاب الله يرحمه أستاذ جواد الفريد، كان مصاب فيش حدا يقدر يسعفه، سيارة إسعاف ممنوع في المخيم، سيارة إسعاف ممنوع تفكر المخيم وممنوع تفوته، فأستاذ جواد لو لحقناه يعني لحق ومسعف عاش طبعاً الله يرحمه. فأنا يعني قعدت أنا والشباب انضغطنا من الموضوع إنه مش إسعاف عندنا بالمخيم، طب لو أنت؟ طب ليش؟ طب هاي الحالة عندنا نطول الحالة هاي. As this resident assesses the damage made to his home in July, he spoke to the Real News Network about his experience from just a few months earlier. أنا مصاب 19/1/2023 عندما اغتالوا الشهيد جواد بواكني، رحت أنا وسمعت صراخ بدي أدفع حالي أروح أنقذه، أجن رصاصتين ببطني. هاي رصاصة من هون، هاي طلعت من هون. Outgunned, the Jenin Brigade used simple canopies to shield from the aerial view of Israel's high-tech drones and attack helicopters. فلما يكتحب الاحتلال علي أنا كعبطلك النار عليه، في أي منطق إنه أنا إرهابي؟ احنا الناس فاهمي انه يعني بالغرب او بالشو اسمه فاهمي انه احنا ما عندنا طموح، بالعكس يعني انا كنت ادرس هندسه حاسوب تمام، وانا كنت ادرس صناعي، وانا بالمناسبه انا عندي براءه اختراع. فيش ولا واحد فلسطيني ما لهش نصيب من ظلم الاحتلال،
نشأنا يعني نشأنا عندنا طموح، نشأنا نلعب بالشارع، فيش يعني هاي الأطفال يعني بالعالم بيلعبوا ألعاب يعني إنه إشي يعني عادي يعني اللعبة يعني بلاي ستيشن ألعاب عادية. لهون لا، أنا مش موجودة هاي الألعاب، إحنا مضطرين نلعب بحجار، مضطرين نلعب بحجار على أساس إنه فيش ظروف للحياة، فيش معيشة. فإحنا لما الواحد نشع على هاي الظروف القاسية بالتأكيد بده يزيدوا كساوي. كان عندنا طموح كبير إنه نصير علماء ومهندسين ودكاترة وأطباء، ولكن الاحتلال يعني لما يروح للخيار هذا، خيار العنف لا يولد إلا العنف، والدم يولد بحر من الدماء. Though it's not the life they would have chosen, these young men have no choice but to fight for their basic human rights. And their mothers have no choice but to let them go. باجي بشوفهم، بطمن عليهم، بسكيهم، بوانسهم، بحكي معاهم، بقولهم شو في بصار عنا بالمخيم، أي شهيد شو صار، صار هيك بالمخيم، استشهد فلان، أجاكوا ضيف جديد. لما انكشف عز قال ايه، ما احنا الحمد لله رب العالمين، طالبين الشهادة يما، ليش بدي اطلع ملثم؟ انا مش خايف، انا رايح للجهاد في سبيل الله. وهي قصة عز. فيش ام بتحب ابنها يضيع منها، ولا بتحب ينجرح، ولا بتحب تفارقه. حاولت، بس ابني طالب حب، خلص حب الدخول في الجهاد في سبيل الله، حب طريق المقاومة، بده يعمل أي إشي. بكونش إحنا مش عايشين يما بالمخيم، إحنا مذلولين. لما يفوت الجيش يفوت يدمر ويقتل، وها قتل صاحبي وقتل ابن فلان وقتل، طب أنا شو بدي أسوي؟ ما ظلش حدا، مشان إيش بدي أعيش؟ والحمد لله هذا اللي صار مع عز. And as the children who live under occupation today witness their brothers, fathers, teachers and friends being harassed, arrested and ultimately killed, what future can there be for them but to join the resistance? Thank you so much for watching The Real News Network, where we lift up the voices, stories, and struggles that you care about most. And we need your help to keep doing this work. So please, tap your screen now, subscribe, and donate to The Real News Network. Solidarity forever.